انہیں کوں بغض دی بیماری کھادی ویندی ہے۔ میرا اللہ، انہیں کوں پتہ لڳے، اگر او سوہݨے کپڑے پاتی ودے، اڄ توں بعد میں سڑساں نہ بلکہ ٹھرساں۔ ایں جیڑھے بندہ آہدے نا میں ٹھرساں، رحمان فرمیندے، اگر توں ٹھرسیں، میں اللہ اوہو جہے کپڑے تیکوں ہی پاوݨ دا موقع ݙیساں۔ ایں اگر سڑسیں، میں اللہ تیکوں ہور غریب کریساں، ہور فقیر کریساں۔ او میرا دوست آ، جیکوں اللہ ایں جیسا رہبر ݙیوے، ہیں تے او قرآن نہ پڑھ سڳے، ہیں او اپݨے آپ کوں احتساب واسطے تیار نہ کر سڳے، میں او سوالیہ ہیں انداز دے وچ مصائب شروع کر ݙیواں۔ میکوں اے ݙس، حسین دی جو 4 سال دی دھی، اللہ زندگی ݙیوے، ٻہوں سوہݨا میں سݨدے ہو، ݙو دے ݙو ویݨ، تہاݙیاں زحمتاں تمام کراں۔ کیا تیکوں تے میکوں دھی پیاری ہے، حسین کوں دھی پیاری کوئی نہیں؟ بس ایہو ہکو جملہ، اگر انسان قبلہ محترم حاجی صاحب سمجھ گھنے، بڑی بات ہے بھئی، امام مظلوم کربلا نے اپݨا وسدا ہویا گھر کیوں لٹائے؟ تیکوں میکوں ٻچڑے ݙاڈھے پیارے، حسین مولا کوں اکبر پیارا نہیں؟ تے تیکوں تے میکوں بھتریجے اتنے پیارے، حسین مولا کوں امیر قاسم پیارا نہیں؟ میں تیکوں پچھدا، تیکوں اپݨیاں دھیاں تے بھیݨیں اتنیاں پیاریاں، لیکن حسین کوں بھیݨ زینب پیاری نہیں؟ بس سمجھ آ ڳئی نا؟ تاں میرا روح آہدے مولانا قبلہ اوں مرحوم کوں خراج تحسین پیش کراں، معصومہ دے ݙو ویݨ سݨا کے۔ اللہ گواہ ہے، ٻہوں روندی ہئی حسین دی دھی۔ ہر جگہ تے، جیڑھی جگہ توں بابے دی سانگ گزرے ہا نا، ٹر ٹر بابے دے سر ݙیہدی ہئی۔ مولانا قبلہ رو کے فرمیندی، بابا دھی دی حالت ݙیکھ۔ رو رو کے اپݨے بابے کوں متوجہ کرے، آکھیا، بابا، روندے روندے میری وݙی نبھدی ہئی۔ ہائے روندی ہئی تیری میری سائݨ۔ اللہ گواہ ہے، علماء نے اپݨیاں کتاباں وچ لکھا ہے، ہک جملہ ہی آپ نہیں پڑھنا چاہندا۔ اے پاکیزہ ذکر ہے اور نہایت ہی احتیاط نال پڑھنا چاہیدا ہے۔ تے میں اوہو کجھ پڑھݨ دا عادی ہاں، جیڑھا کجھ کتاب وچ انہاں گناہ گار اکھیں نال پڑھدا۔ مومنین، اللہ گواہ ہے، کربلا توں رکھ کے رہی، شام دے زندان تک معصومہ سکدی رہی ہے جو کݙاہیں بابا میکوں ملے۔ اللہ گواہ ہے، بابے دا سر تاں ݙیہدی رہی ہے معصومہ، لیکن دور دور توں جملے ادا کرے ہا تاں مقاتل دیاں کتاباں وچ لکھا ہوئے، تیݙا میݙا وقت دا امام سجاد ڈھئیں مار کے رووے ہا۔ صرف امام سجاد نہیں روندا، حاجی صاحب قبلہ، اے نال پھپھیاں رووݨ پئے ونڄن ہا، نال چھوٹے چھوٹے ٻچے ویݨ کرݨ پئے ونڄن ہا، معصومہ سارے کوں روا ݙیوے ہا۔ اللہ شاہد ہے مومنین، زندان دے وچ اے حسین دی دھی مٹی دا سراݨا بݨاوے ہا نا، مٹی دا، تے اوندے تے سر رکھݨ دی کوشش کرے ہا۔ انج پتہ لڳدا جو بابے کوں ہݨ شمر پیا کوہندا ہے۔ اللہ گواہ ہے، بابا بابا کر کے رہی، تیݙی میری سائݨ اٹھی ٻاہوے ہا۔ بس ہک ݙینہہ ایویں لکھدے نا مقاتل دیاں کتاباں دے وچ، بی بی the تھوڑی جئی اکھ لڳی ہے، عالم خواب وچ ݙٹھس جو ݙاݙی زہرا روندی ودی ہے۔ ݙٹھی جو اسی نا تے آئسی بابا حسین یاد، اکھیں جو کھلیاں اتنی رنی ہے، ہک آواز آندی ہے، ہائے او میݙا مظلوم بابا، ہائے او میݙا مسافر بابا، ہائے او میݙا غریب بابا، ہائے او میݙیاں پتراں دیاں لاشاں چا چا کے تھکا ہویا بابا، ہائے او میݙا ترائے ݙینہہ دا تسا گس ونڄݨ آلا۔ اے جو ویݨ کیتے سی نا، ایݙا کہرام برپا ہوئے مومنین، نال ای کمینے یزید دا ٻہوں وݙا محل ہا۔ ݙیدھے رات کوں تاں امام حسین دا سر تش دے وچوں پرواز کریندا ہے، ہک روشن دان دے قریب ونڄ کے دھی کوں روندا ݙیدھے تے حسین کوکاں مریندا ہے۔ ایں جیڑھے حالت ݙٹھی ہے نا، اے کمینہ تڑپ ڳئے، ایندا محل ہلدا پیا ہا۔ نوکراں کوں بھیجس، آہدے جلدی نال ونڄو، ایݙا رووݨ دیاں آوازاں کیوں ہن؟ کہرام برپا ہے، میکوں نیندر نہیں آندی۔ ونڄ کے نوکراں پتہ کیتا، ݙیکھیا کمینہ حسین دی دھی پئی روندی ہے۔ سارے چپ کراوݨ والے، مگر او چپ۔ اللہ گواہ مومنین، ایں کمینے نے حکم ݙتا، تاش دے وچ حسین دا سر رکھو، اتے رومال ݙیو، ونڄ کے حسین دی دھی کوں۔ غور کرنا، ٹرے نا، جیلے دروازے تے آئے نا، ایک عالم دے جملے، بہت محقق عالم دے جملے، او فرمیندے جو ہر بی بی نے جھولی ودھائی ہے، بھیݨ ودھائی ہے جو حسین میݙو آسی، ٻئی بھیݨ ودھائی ہے جو میݙو آسی، حرم ودھائی ہے جو میݙو آسی، لیکن حسین سدھا دھی دو ڳئے۔ اللہ گواہ ہے، زیادہ نہیں، کوشش کرنا ہے۔ اے اوکھا منظر آ، جیلے دھی تے بابے دی ملاقات ہوئی ہے، حسین دھی دو ݙیہدا ہے، دھی بابے دو ݙیہدی ہے۔ کیݙا اوکھا منظر آ۔ جیلے ہݨ دھی ݙٹھا ہے، بابے دی کیڑھی حالت ہے، سڄے دیاں زلفاں کھٻے ولیاں ہوئے، کھٻے دیاں زلفاں سڄے ولیاں ہوئے۔ اڄاں جیکوں سمجھ نہیں آئی، ݙٹھا سی بابے دی ریش مبارک تے اکبر دا خون لڳا ہویا۔ کوکا مار، اے حسین دی دھی اپݨے غریب بابے کوں پئی ملدی ہے۔ اللہ گواہ ہے، جیلے حسین دی دھی ݙٹھا ہے، ایݙے کمینے آئن، حسین دی ریش تے اکبر دا خون آ۔ اللہ گواہ ہے، علماء پڑھدین، اپݨے ٻولی نہ ٻولیندے، اصغر دا خون آ۔ او میݙیاں ماواں تے بھیݨیں، دھی تڑپ ڳئی ہے، جیلے ݙٹھا سی بابے دی ݙاڑھی نال او خون لڳا ہویا۔ جݙاں شمر کمینہ